الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ الحمد لله الذي كتب الآثار ونسخ الآجال۔ القلوب عنده مخزية والسر عنده علانية۔ الحلال ما أحل والحرام ما حرم، الدين ما شرع والأمر ما قضى، الخلق خلقه والأمر أمره، وهو الله الرؤوف الرحيم۔ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما۔ وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ من بہ شما تمامیں چاروکانی کہ مروچی مئے برنامہ و مراگشا چہ ہر جاہ دنیا چارگائے، چہ مئے پلین و وشیں بلوچستان تہا یا چہ ڈن چہ بلوچستان ہر جاگاہے شما یہ مروچیگیں بلوچی برنامہ و مراگش گچتگ وتی چارگ واسطہ سلام عرض کنوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ و چہ اللہ امیدواروں کہ شما سالم و سلامت ببے و بتونے چہ یہ مئے مروچیگیں برنامہ و مراگشا گیشتر گیشتریں نفع و فائدہ یا ببریت۔ و یہ مئے مروچیگیں مراگش شمارا پسند ببیتن و انشاءاللہ گوستگیں ہم شمارا پسند بیتگن تو آئندہ بتونیں ہنچیں برنامہ یانی شمئے واسطہ بیارن و پیش بکنیں کہ شمارا پسند ببن۔ ما گوستگیں وتی مراگش و برنامہان تہا عبادت بارہ گپ جا کہ شما کسانی کہ مئے برنامہ مراگش چارتگاں، در جست پسو برنامہ و مراگشا ما شروع کتگا سلسلہ برنامہ در مورد عبادتا کہ شما گوستگیں ہفتگاں اشکت کہ واجہ گوشت عبادت چی گوشاں، حقیقت عبادت چی ایں، آیا عبادت قبول بیگ واسطہ شرطی ہستیں یا نیستیں، یہ درو شما اشکتا۔ اللہ تعالی در واقع عبادت واسطہ وتی دو مخلوق بندہ جن و انسان پیدا کتگ۔ ہنچو قرآن اللہ تعالی فرمائنی، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ و شی ہن شما زانت کہ عبادت چی گوشاں، عبادت چی یے، گوستگیں برنامہ مراگشاں شی ما شمئے واسطہ پیش کو۔ واجہ مئے مہمان شیخ عبدالسلام عارف ان۔ واجہ ما شما خدمت سلام عرض کنون و انشاءاللہ کہ بتونیں مروچیگیں برنامہ مراگشا پیسریگیں برنامہ ان ڈولا شری و وشی گونا پیش ببرین و مئے گندوکان پسند ببی۔ شما اگر پیسرا سلام علیک کنے مئے راج قوم سلام علیک بکنے تو رندا انشاءاللہ ما جستاں شروع کنیں۔ انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ و ہنچو کہ واجہ گوشت، و الحمدللہ شما دیست و شما اشکت، مئے و شمئے مرچیں دیوان ہم پیسرییں دیوانانی زمزیل سرا یک گیشیں کڑی انشاءاللہ۔ و مئے دعا انت و امیت انت و آرزو و تمنا انت کہ اے دمان و اے لہتکے ہبر ما و شمارا یک ہنچیں وقتے و ہنچیں جاہیا کارا بیایاں کہ آ روچ بابتا اللہ فرمان کن کہ یوم لا ینفع مال ولا بنون الا من اتی اللہ بقلب سلیم۔ چہ اے خبراں اللہ مئے دلا چہ ہر پیمیں شرک و کفراں سلامت نگاہ داریت۔ آمین۔ و پدا آ روچ تہا مارا ہمے سلامتیں دلے پکا و محکمیں یقین و ہما یقینانی بنیاد سرا کرتگیں کارپد کارا کاینت انشاءاللہ۔ و ہمے سلسلہ ء اللہ ء فضل و کرم ء الحمدللہ ہنچو کہ دنیا ء تمامیں راج و قومانی تہا الحمدللہ اے گپ ہستاں، اے دعوت ہستاں، اے عبادتانی تذکرہ و بیان و بحث و بول ہستاں۔ اللہ ء فضل و کرم ء الحمدللہ بلوچ راج ء را ہم گوشت کناں کہ اے سعادت الحمدللہ مارا، یعنی چہ مئے قوم ء ترجمانی و آیانی نیابت ء رستہ کہ ما گوں وتی راج و قوم ء اے بابت ء ہم انچوش کہ اے دگہ مردمانی پیما، الحمدللہ، اے دگہ قومانی پیما گناہ ہبر بکنیں، چہ اللہ کلام مبارکینا و چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دریں فرمان و ارشادات انشاءاللہ و ہمیں بابت ما شمئے خدمت حاضر ہوں انشاءاللہ۔ واجہ منی اولی جست مروچی اشیں، بازیں جستے بیتگ ات و سلسلہ آن شما جواب داتگ ات، اشیں کہ چہ کسی، چہ فردی مکلف بہ عبادتیں، اگر شما اے رندا بلوچی تر کنے مکلف بہ عبادت ءَ کہ ترجمہ شر دے، کہ آ شخص واسطہ باید انت و لازم انت کہ عبادت انجام بداتیں۔ جی۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفائه الراشدين المهديين، وعلى سائر الصحابة والتابعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. واجہ انچو کہ شما گوشت و مبارکیں آیات قرآن کریم ءِ اول و رہنمائی چہ ہمایاں زرتا و زورگ بیت و بلے۔ راہ چراغ ہم قرآن انت و راہ منزل ہم قرآن انت، راہ چیدگ و نشانی ہم قرآن۔ اللہ رب العزت ءَ ظاہر کرتہ ایوکا پہ انساناں نہ، پہ جناں ہم۔ انچو کہ ما آیت شما ابتدائی الحمدللہ تلاوت کرت و بلے۔ اللہ فضل و کرم ما شما دریناں اشکت و انشاءاللہ ای اجر چہ ربا لوٹوکیں۔ ای ظاہر بوت کہ جن و انسان آ و پیدا بوتن پہ عبادتا، بلے جن و انسانانی تہا پدا انسان سبکن چہ جنا و رند آہت۔ دگہ پہ انسانا دگہ کارے و دگہ درے و دگہ راہے پشت نہ کپت، بید اللہ ءِ بندگی و عبادت۔ و اشی معنی ایش انت کہ اگر جنانی تہا کوتاہی بوت، انسان آ کوتاہیا مکن۔ اے مبی کہ ہما بود یا ہما طبیعت کہ جن ئیگیں، چہ ہما عادتاں بازین انسان را ہم مان۔ اگر انسان جن جنی انسان تو کلاتے مردم۔ آ ہم ہستے۔ بلے ہنچی عادت ہم ہستن کہ جنانی و انسانانی درمیان، چونکہ برانز گرا۔ مشترک ہیں۔ ہاں۔ ترند طبیعتی، بلے۔ یہ بازیں چیز۔ و انسان جندے ہمیر تہا آس ہم، ہاک بلے۔ ہم، گوات و آپ ہم۔ اللہ چہ پیم جوڑ کرتا، بلے۔ یہ ہمائی شان و قدرت و ہمائی فضل و ہمائی وتی گچین و ہمائی مرضی ہیں۔ اتجعل فیہا من یفسد فیہا، چک ملائکیاں ہمیں چیز دیستتن کہ انسان چہ آ چیزاں کہ جوڑ بوتا، جن چہ ہمایاں جوڑ بوتتن تو جن وجود تا آ ہم مان اتاں۔ انسان زمین تا فساد کو۔ گڑا اے ہمان چو مکن۔ بلے۔ و اللہ رب العزت گڑا پیش داشت کہ انی اعلم ما لا تعلمون۔ و عرض خبر آنگو مروت ہم دارنی۔ تو انسان پیدا بوت پہ اللہ عبادت و بندگی ءَ۔ نو سوال اشن کہ انسان کئے را گوشگ بی ہمارا عبادت کنگی۔ ہبرا ما چہ ہمدا کارن گوشیں کہ انسان کئے کہ گوشگ بوت و انسانی حکم کئی سرا کہ اہت و برمشگ بوتاں، ہما عبادت ذمہ واریں و عبادت بابتا آرا وتی کوپگ، وتی گردن، بلے۔ وتی جسم و جان حاضر کنگی۔ ہرچ مناسبت یا کہ ہر وقت و فرصت یا کہ پہ کجام عبادت یا آرا توار برجنگ ببیت، آرا لوٹگ ببیت، آ بروت و ہما عبادت انجام بدنت۔ نو، چہ اشی فقط چند خاصکیں عارضی، یعنی وقتی و ادارکی ہنچیں استثناء ہستاں، جدائی ہستاں کہ آیانی سرا اے حکم نہ۔ ہاں، صحیح۔ گونڈیں طفلی تنی وتی شعور عمرا نہ رستا۔ بلے۔ شریعت شعور اہم قرار داتا۔ او برے برے ہنچیں جاہاں کہ پہ شعوری جہت مردم دیر یک جاہے رساں، اودا عمر یک سنی جہت یک مقدارے مقرر کنگ بوتا۔ بلے اصل شعور اے سنگ و شاہیم بنیاد شعور ہے۔ فرض کن ہنو یک چکے 5 سال عمر ءَ بہترین کمپیوٹرستی بوت کن، کمپیوٹر شر پچ کن، بند کن، زانت۔ تو زر آئی دیما ایر بکنے، 10,000 تومنی و 5,000 تومنی، پنچی چگل دنت و دہی زوری۔ و ہرچ کارے کہ پہ پرمائی کرت کن، گڑا ای بابت ما گوشت نہ کنیں کہ ای چک پہ نماز بابت بے شعوری، پرواہی نہیں۔ اگرچہ 7 سال عمر شریعت داتگ، تا ہفتہ آو ای شروع بیتے، یعنی شروع۔ پلہ اولی بہ اصطلاح پلہ، یعنی پدگنی کہ جا۔ 7 سالگی۔ بلے اگر شعوری احتا و محکمیں تنی ودی بلی کہ 7 سال نہ رستا، بلے وقت انت کہ باید آرا ہما طرفا تیلانک دیگ بہ بیت، شوندیان تاکہ کنے بردے۔ آ دگہ راہ پر آئی آسان۔ بلے۔ بلے تا وقتی کہ شعوری جہت نیاتا، گڑا تا 7 سالہ کہ نبوتا، آرا اگر نمازی نوانی یا روچگ نداری یا دگہ آ دگہ اعمالان نہ کنا، پر آئی تنبیہ کنگ مبی و باز باز ای بابت توجہ دیگ مبی۔ بلے ہفتہ کہ رست، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں فرمان کہ مرو، پرمائے تو چک۔ بلے۔ 7 سالگا پرمائتش و 10 سالگا بگرتش پہ ای چیزاں، پہ ای معاملہ۔ ترندے بگرت۔ آیانا باقاعدہ کہ تو ای کار کو، آ کار کو، انچو کہ حد اقل ما مثلاً بچاریں کہ مرچی تو وتی کمپیوٹر کلاس پرچہ نہ گپت، پمشی ما زہر گریں، ہژم گریں، آئی سرا ہکل و ہوکل کنیں، ممکن شہماتی ہم، بجنیں۔ یک ندری بکنیں پر آئی گلا۔ گڑا ای پیمیں وقت اگر نمازی نہ ونتا، ہم باید ہمیں پیمیں جوش و جذبہ، یعنی آئی دیما ظاہر ببن۔ و ما وقتی کہ ای کارا کنیں کہ بابا، ہمے چکے باندات خاطر ما ای کارا کنیں کہ اگر کمپیوٹر بلد بی یا دگہ سائنس و یہ تجربی معاملات ہم بلد بی، باندا پہ وتا شر بیتیں، کاری شر اندر گیجیتیں، زندگی شر بی۔ شر بی۔ خدای بندہ، باندات چی کہ تو چی حتمی ثبوت ہمے کرا کہ ما وتی چکاں پی ایچ ڈی بکنیں کمپیوٹر تا؟ یہ کجام سائنس و ٹیکنالوجی علمانی تہا چی ثبوت ہے کہ پدا رندا آ چاگرد تہا ہما پیمیں پہ وتا یک منندی درگہت کنت و ہمودا پہ وتا چرپین و بزین و زنڈین نانے درگہت کنت و پہ چاگرد خدمتی کرت کنت؟ پیمیں ثبوت و یہ پیمیں یقین نہیں۔ اگرچہ ضرورت ہاں باید بی بی مارا جو، مثلاً بی بی شر ہے۔ ما ہستیں شر ہیں۔ مطلب اش کہ بی بی شر ہے، ہاں۔ بلے ای چیز واسطہ کہ ما پرائی باندات فکر مندیں، ای دلیل بوت نہ کہ ای گپے کہ ایوکا ما ای چیزانی سرا پرائی غصہ بکنیں و سخت و سفت بگریں۔ حالانکہ مارا چہ قرآن و حدیث صاف صاف گوشگ بوتا کہ قیامت روچا حساب و کتاب معاملہ تہا، ہمیں صورتحال کہ لا ينفع مال ولا بنون، مردمارا نہ آئی مال کارا کایاں، بلے۔ نہ آئی اولاد۔ مارا ای ہم چہ اللہ کلام گوشگ بوتا کہ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ ہمیں خونی نسبت و ہمیں خونی تند و بند کہ زندگی تہا مارا ہستاں، آ روچ ہر یک ایشرا سندیت وترا چیر دنت چہ دومیا۔ تنا اندازہ ای کہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ گڑا اودا ترا وش بی، اے منی مسلمانیں مات و گہار، او منی برات، او منی عزیز، ترا وش بی کہ اللہ مکن تی ہمیں دوستیں چک اودا در پدر بی۔ برے ای عذاب طرفا تیلانک دیگ بی بی، برے آ طرفا، برے پل صراط مصیبت، برے حساب و کتاب معاملہ، ہزار و یک گناہ آئی کرا موجود و ثوابانی سنگ و شاہم خالی و ہورک ببن۔ گڑا ای بابت آ ہم چارگی۔ نو ادا مقصد اش ہنچو کہ ما دنیاوی جہتا مرچی معاملاتانی بابتا پہ وتی چک و اولادانی بانداتا فکر کنیں، بلے۔ پہ عینی ہمیں اندازہ فکر پر آئینی آخرت ہم بکنیں۔ و آخرت گوں عبادت ہے۔ اود ای کار نہ ات کہ ما وتی چکارا پہ مثلاً کمپیوٹر بلد بوگا یا پہ طب و دکتری پاس کنگا یا پہ وکالت و جج و حاکم و قاضی بوگے خاطرا یا پہ سیاست ہیل گرگ و یاد گرگ خاطرا کجام ملک ما دیم داتا؟ امریکہ ونتگی، فرانس و جرمنی و یورپ ونتگی، یا وتی مات و پتانی پانگ بوتا و ہمدانی دست و پادی پرہتگن تو چاریں روچی زندے گوازینتگن۔ اے چارگ قیامت روچا اے چارگ نہ بن، چارگ ہما بن کہ چی گو ایمانی چی ہیں، اعمالی چی ہیں، و صلہ رحمیانی حکم و حق و حقوق چی ہیں، ملک و قومی جہتا فرائض و ذمہ واری چی بوتگن، چی ادا کرتا و چی ادا نہ کرتا۔ بلے۔ اے دین کہ ختم نبوت برکت ہر یک مسلمانی ہمیں دین ذمہ وار ہے، سپاہی انت۔ اے بابت چی کرتا؟ اے در جست بو۔ بے شک۔ ما اگر وت کلاگ گریں، وت دو کریں، پرواہ نہیں، خدا خیر کا، خدا خیر کرتا۔ ہمے زندگی واسطہ تو اللہ رب العزت مارا اے تمام وسائل داتگا۔ مارا اے زندگی داتا، مارا اے نان داتا، مارا دپ و زبان داتا، مارا بود و کمال داتا، پہ ہمے خاطر۔ اگر اے ہدف حاصل نہ باں، چے لوٹیں دگہ ما؟ اور مئے زندگی ہما رخ و ہما دیم و ہما راہ کہ ما گیشینتا، ہمار کجا با؟ بلے۔ تو خلاصہ عرض ایش کہ عبادت مستثنا انت یکی ہما طفل کہ تنی وہدی شعور نہ رستا، یکی۔ کہ عرفی طورا گوشنت 7 سال۔ بلے۔ یک۔ و دومی ہما مردم کہ چہ پیدائش اللہ رب العزت آرا آزاد کرتا، عقلی نی۔ مرفوع القلم گوشی۔ عرب گوشن مرفوع القلم، یعنی ہما کہ آئی بابت قلم ہچ ایر کنگ نہ بوتا پہ یک کاغدی سرا۔ آئی قلم پہ کاغدی سرا ایر کنگ نہ بوتا، چستیں قلم۔ آرا ہم ای حکم نہیں کہ تو مثلاً حجاب و پردہ پرچہ نہ کنے۔ بلے۔ تو حلال رزق و روزی پرچہ نہ ورے۔ تو کر نہ اشکنے کہ روچی پنچ بار حی علی الصلاۃ توار اشکنے بی تو یک روچی برو مسیت۔ بلے۔ تو مہم نہ کنے کہ مردم ماہ دیستا و تی بگر روچک بورگا تو چو گوکا ورگا۔ آئی مانا و ای حیواناتانی مانا یکی۔ عقل نی آیا۔ ار عقل نی، ار حساب ہم نی۔ گنوکے بہ سلام بلوچی زبان۔ بلوچیا؟ گنوک۔ گنوک۔ ہما کہ خدا آرا ہمے پیم پیدا کرتا۔ و لہتے کہ وترا پزور گنوک کنن، آ وتی سودا بدارن۔ ہجا ہچی نی گڑا۔ لہتے وجہ پزور گنوک کنن، لہتے مردینا پزور وترا جنین کنن۔ لا حول ولا قوة۔ استغفر اللہ۔ ما وجہ خیال کپت۔ ما کراچی بسیا سوار بیتیں۔ یا ہنچیں مردینے کہ وتر پزور جنین کتگ، جنین گد گوریں۔ آتک نشت صندلی سرا۔ دگہ مردمے نشتگ، آیا دی شینش پاد دگہ جای شو۔ چارتی، پدا سبحان اللہ، سبحان اللہ کنگ۔ گوشی، تو ہم ذکر کنے؟ گوشی، پڑھے لکھے جاہل۔ با سواد یا بے سواد، گوشی، ما اللہ بندے و پرچہ ذکر مکنو، عبادت مکنو۔ بس فرمائیے۔ جی، و دگہ یکے چو ہم بی سلامتیں مردم، زندگیں مردم، برے برے آنی سرا ہم انچیں بے ہوشی آنی دورہ کپاں کہ یعنی مطلب عقل وجہ، جواب دو ماشین واد مطلب ٹوکر وارت، مردم چشا مریض بی، بیمارستان توکا کپت، کلاً بے ہوش بی یا ماہیا، 2 ماہ۔ دیگہ ای دورانی آئی سرا ہم ہچ پیمیں حکمی لاگو نہیں۔ بلے۔ بعضی اعمالانی کہ رندا قضائی بوت کن۔ بلے۔ رندا۔ آ دگہ ہبری جدا ہیں آئی۔ بلے۔ لیکن ای دورانی راحت ہے چہ ای حکمہ۔ و اللہ ای پیمیں مورد میاری و اگر کسی ای پیمیں مشکل و مسئلہ یہ تہا کہ کپی اللہ ای دستہ بگی دعائیں۔ اشان علاوہ عرض کناں تی خدمت وجہ نہ مردین را معاف ہیں چیزے، نہ جنین را معاف ہیں، نہ پہ پیری معاف ہیں، نہ پہ کماشی معاف ہیں، مطلق معافی۔ بلے۔ رعایت آ دگری۔ آ دگی چیز۔ سفر تہا ہے، نمازانی معاملات فرق کن۔ فرق کنت۔ قصر ہست۔ یا رمضان المبارک روچگ دارگ مسئلہ بی دوران سفر۔ یا پیری وجہ ہنچیں جاہی رستہ کہ دگہ نوں ہچ پیمیں گنجائش نیستی و برترگے ہم ہچ پیمیں راہ و راہبندی نیستی۔ یہ لہتے خاصی نا واجہ معاف بنتے۔ مطلب ہمیں ٹیما کہ یہ معاف بنت، تو نی ذکر بکن، تو نی دگہ عبادت آ دگہ عبادت بکن۔ ما دگہ یا جنین مثلاً وت مریضی بیماری تو کہ نہ تو نی نماز وانی۔ بلے۔ بل تو نی ذکر بکن۔ ذکر بکن۔ بلے۔ تنا اندازے، اے گپش میں فرمائش مطابقہ یک انگا شرتریں روشنی بیتے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ مردمی کہ وتی سلامتی وقتا فرائضانی چہ اندازہ پائبندی کنت و نوافل چہ اندازہ پائبندی کنت، اگر آرا عذری کیت و سرا کپی کہ آ عذر دورانیہ یا آ شرائط صحت مندی و بے عذرے گم پورا کرت نہ کن، بلے۔ آرا اجر سرپورہ رسی ہما وقت مطابق کہ آئی ہما تمام اعمالانا سرپورہ کرتا۔ اے نہیں کہ نو سفران سنتاں ونت نہ کن، فرضی ہم کم آں۔ مثلاً بعض ما شما ای ہم گندے کہ جمع بین الصلاتین ہم گنجائش موجود ہیں۔ اے تمام معاملات ہم کہ کن، بلے۔ اے تمام موردن تا اعمال پورا ہیں۔ اجر اللہ طرفا پورا ہیں۔ بلے۔ تو کپ کرت چنڈکی دا اللہ رب العزت آرا، آئی مکمل قبول کو۔ فرض کن، نماز دورانی یا نمازانی تہا قیام فرض ہے، یعنی اوشتگ۔ بلے۔ بعضی اعمال نماز دورانی ہے چاہیے کہ قیام ہے، بلے۔ اوشتگ قرات کنا۔ یہ فرض ہے، بلے اگر انسان نشت نہ، اوشتات نہ کن، بلے۔ منندی، پرواہ نی۔ اجر تہا ای کمی مستثنا کنگ و برگ و دور دیگ نبی کہ تئی نماز تہا قیام نی، لہذا ترا قیام ثواب نہ۔ ثواب نہ۔ یا مثلاً تو سجدہ آ پیم کہ صحت مندیں مردم کرت کنن تو نہ کرتا، تئی ثواب تہا ای کمی کہ نہ، نہ۔ صحت مندی تہا تو چے اندازہ کہ وترا چاڑکا و توانمند پیش داشتا و کوتاہی نہ کرتا، ایشان تہا ہچ پیمیں کوتاہی نبی۔ نو، ای، یعنی عرض خلاصہ این کہ دگہ پہ ہچ پیمیں صورتی استثناء نیست۔ نیست۔ پرے خاطرے کہ من گٹ اوں، پرے خاطرے کہ من پیر اوں، پرے خاطرے کہ منا منی واجکار نیلی، مثلاً یک انچیں مردمے کہ شما انچیں واجہے گورا کارا اوں منا کہ نماز نیلی۔ پہ نماز نیلی، منا پہ روچگ نیلی۔ واجہ ترا خدای حکم نہ دن کہ آ کہ ترا نیلی پرواہ نی۔ لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ اللہ نافرمانی تہا کسی حبر زورگ نبی۔ و دومی حبر چین، ہر یک مسلمانی ای چیزا بزان کہ تئی روزی دیوک اللہ ذات ہے۔ بلے۔ ممکن ہے من تو ای جاہا کہ ادا مارا نماز نیلی مردک، ما ہمیں جاگہ دیستا، بلے تیوگیں دنیا و ایوکا ای جاہ نام نوا۔ آ دگہ دنیا کجا نان وارت و نماز کن، ہمودا برو۔ بلے۔ روزی چہ خدا طرفا کیت۔ بے شک۔ چہ خدا طرفا کہ روزی کیت، لہذا روزی ہم چہ خدا لوٹگ بی۔ وقتی کہ ادا گندی کہ شرائط، ہاں، لہتی مردم ہمیں گندن، او بلے من زنڈیں زر ریداں۔ منا مثلاً آ دگہ جا اگر فرض کن، 1000 ڈالر رسی، اے منا 5000 ڈالر دا۔ یا منا مثلاً چو لا حول ولا قوة الا بالله، منا مثلاً اینقدر میلیون تومن دنت یا اینقدر روپی دا۔ اے چکر ہم بیت۔ اے بچار اللہ عبادت بلے۔ کجا کنگ بی صحیح معنی؟ او روزی ترا اللہ چنکہ کہ نبشتہ ترا ہمودا رسی۔ بلے۔ اللہ عبادت ساہگا انسان بایدیں وتی روزی انتظار بکن۔ باقی روزی چہ کجا کہ بی کیت انشاءاللہ۔ واجہ منی دوم جست اش انت کہ مکلف کہ ما ہما اصطلاحی فقہی گوشگا ایں کہ ہما فردے کہ باید عبادت بکن، تا چه زمانگی عبادت بکن؟ آیا بی عبادت تعطیل بی؟ مثلاً ما تونیں مثال بیاریں، یا شخصی باز عبادت کو، عبادت کو، عبادت کو، بندگی نیشی گوشا بی تو سک باز عبادت کو، سکیں بزرگی بیتگے، مروچی بعد ترا تعطیل ایں، باقی عمرا دگہ نماز موان، باقی عمرا دگہ مثلاً روچگ مدا، تو بہ کمال رستگے، بی یا نہ تعطیل بیت نہ کنا واجہ؟ واجہ، اے مارا نفس و شیطان کلاگ گرگے و دھوکہ دیگے، فریب دیگے، ہزار راہ و رہبند ہا۔ بلے انسان ہمیشہ بایدیں ہوشیار بہ بی۔ عقلی کہ اللہ انسان را داتا، ایوکا پہ مردم رد دیگا ای عقل کار مہ بندی، ای عقل پہ وتی شیطان رد دیگا ہم کار بہ بندی۔ چہ رسولان شرتریں انسان نیست۔ بدون شک۔ ہچ کس تصور مکن۔ انبیاء علیہم الصلوۃ والسلام را آ جاہی کہ اللہ اوشتارینتا، آ درجہ کہ رب العالمین آیانا داتا، بغیر نبیان دگہ ہچ انسانی آیانی برابری نہ کن۔ بلے۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ نبیانی برابری کرت نہ کن۔ بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان ختم نبوت انت، آئی و کس برابر بوت نہ کن، بلے فرض کن آدگی نبیاں، بنی اسرائیل آدگی، نہ، نہ۔ امتی، امتی، انبیاء و رسول، رسول۔ نو ما نہ گندیں چہ نبیاں یک اے پیمیں ثبوتے کہ رسول ءَ را بوشی نو ترا چھٹی انت، تعطیل انت، برو آرام کن۔ سک باز عبادت کن۔ چاہے نو کس گیشتر عبادت کرت ہم نہ کن۔ تصور کنگ بہ بی کہ انبیاء علیہم الصلوۃ والسلام چہ روچے کہ زمین ءِ سرا آیانی ننکی ءِ زند شروع بیت تا دم آخر لحظہ ای ہم چہ آیاں اللہ ءِ نافرمانی ءِ عملے سرزد نہ بیت، پہ زانت۔ چینی کارا مردم گناہی ءِ درجہ بدے۔ انگت آیانا اے گوشگ نہ بیت کہ نوں ترا بس۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را گوشگ بوتا ہم، لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ وما تأخر۔ یک جامعیں بشارتے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را رست۔ بلے ما گندیں آ دگہ عمل وتی جاہ، پہ جماعت نماز ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دو نفر کمک کن، زورنت ءُ کائیں مسجد ءَ پہ جماعت نماز ءَ۔ یعنی ہنچو بیماریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مریضیں، دو نفر ءَ کشان کتا، گپتگ ءُ کارنتی سپی اوشتاریں۔ جی۔ بلے۔ اے آیانی حال۔ صحابیانی تا وقتی کہ ما گندیں، آیانی ہم ما نہ گندیں کسی ءَ را کہ بگوشی کہ صحابیاں کس چہ ابوبکر نہ گوزی، کس چہ حضرت عمر و عثمان و علی و اے دگہ بزرگواراں کہ رضی اللہ عنہم اجمعین، شان کس نہ گوزی، کسی اے پیمیں ثبوتی نہیں۔ اشی معنی اشیں کہ تا دمی کہ انسان ءَ را ساہ مانیں، بلے۔ و تا دمی کہ ای سر پہ ہوشیں، آرا عبادت کنگی۔ عبادت ادا کنگ ءَ چہ اندازہ آئی تہا توانمندی ہا، ہما اندازہ آ عبادت لا یکلف اللہ نفسا الا وسعها۔ اوشتات نہ کن منندی، نشت نہ کن تچک ببی، بلے۔ تکہ بداں، پس سر سرینگا وتی رکوع سجدہ یعنی اشارہ یا بکن، بلے بکن۔ کنگی ہے۔ رمضان روچگا فدیہ بداں۔ وتی ایدگہ وقتا بجائے دریں روچا چک و نماسگ و کڑاسگ و نپتکانی سرا نرنڈگ و گرنڈگ بدل ذکر و تسبیحات بکن۔ ہما وقتا ہم اللہ رب العزت آرا ہما اجر داں کہ جوانی داتگی۔ ہما وقتا ہم اے نماز یکے پہ چہ اندازہ اللہ قبول کرتا، انگا ہنچ قبول کر۔ ما دیستا ہنچ کماش، سبحان اللہ، یکے ہست یک ملکے ءَ من سر کپتگت، من دیست، سبحان اللہ۔ اے 100 سال ماشاءاللہ عمر گیش ہے، خدا ایمان بدنت مردم را، ماشاءاللہ۔ چکانی و نماسگن ہمشنی بڈائیں کارنتی مسیت۔ نوشن چہ سعادت مندی ہمیں واجہ و چہ سعادت مند انت ہمشی رندے آوک، شی چک نماسگ دست دلا انت، کارنت کرسی سر نندارینا۔ واجہ، یک ویڈیوی ہوردلوکیں دیتگ ءَ ہبر دیمون گپت شمئے کہ یک نابینائیں، پیرمردے نابینائیں، فاصلہ ہاں سک باز ءَ، 400، 500 متر ءَ گیش ءَ، انگہ بلکیں گیشتر ءَ، یک سادے چہ مسیتی بستگ ءَ کہ نابینائیں نگندی۔ جی۔ سادے چہ وتی لوگا چہ مسیت ءَ وتی مردم گوشتگاں بستی زمین سرا یہ رساد۔ یہ ٹیما کہ لوٹتی نماز ءَ برا، ہمیں ساد دستا کنان کو گپتی، گپتی رفت۔ تا مسیت ءَ مردمی ءَ موبائل گونا گپتگ ءَ ویڈیو پیش دارگ لگی۔ یعنی ہنچیں مردم ہستن کہ تا یہ ٹیما یعنی نابینا ایں، بل نماز ءَ وتیگا ویل نہ کن۔ یعنی شمئے فرمائش مطابق ءَ بہ اینی مئے وتی جندے یک واجہے کہ من ناکو بیت سیادی ءَ مئے باز مہربانیں مردمے ات، من چو چماں اللہ پاک ءَ معذور کرتت، یعنی مئے کسانی ءَ من یاد ہے ہما وقت ءَ اللہ پاک ءَ چماں پچ گپتت، باز باہمتیں مردمے ات۔ بلے۔ اے مئے مسجد مؤذن ات۔ مئے میتگ ءِ مسجد ءِ باقاعدہ بانگو ات و ہمے پیم سادی بستتی چہ وتی لوگ ءَ تا مسیت ءَ و فجر ءِ بانگ ہم وت دات۔ و تنا اندازہ ای کہ برے برے اگر کسی پیش امام دگری موجود مہ بوتیں، وتی چن وت نماز وت امام بی۔ عبداللہ بن ام مکتوم مؤذن بیتا ہے مدینہ منورہ۔ اے پیمیں خوش نصیب ہم ہست۔ بلے۔ اے پیمیں موقع اے پہ ایدگراں عبرت ءِ دلیل انت کہ بچار ات، شمارا اللہ رب العزت ءَ اے اندازہ فضل و کرم کرتہ سرا، شمئے تہا کمی نے، شمئے تہا کوتاہی نے، و جسم شمئے برابر انت۔ اے اللہ پاک ءَ شمارا پہ ہمے مقصد ءِ خاطر ءَ داتگ۔ بلے۔ اے چم و اے گوش و اے اعضا درا، اے ہمے پیمیں مقصدانی تہا کہ کار گرگ باں، بلے۔ ہمیشانی سرا پدا قیامت روچا اجر اللہ رب العزت طرفا انسان را رسیت۔ واجہ، طبق شمئے فرمائشانی من ذہن ءَ دگہ سوال یات، جست یات۔ باز مردم ما گندیں ادعا کناں، گوشاں ما سکیں بزرگیں، سکیں ولی ایں، اولیاء اللہ ایں، بلے عبادت نہ کناں۔ حتی ہنچیں مردم واجہ گندہ بیتن نماز نہ کناں۔ لا حول ولا قوة۔ بل گوشاں کہ ما مزنیں ولی ایں، بیائے مئے کرا دور برا جمع ببے۔ من جستیں گڑا ایشانی حکم چیے؟ و ہمے جست مطابق دگہ جستے گڑا اللہ ولی کئے گڑا؟ کجا نشانی ما بگندیں بگوشیں کہ یہ شخص ولی، جز ولی اللہ ہیں و بہ اصطلاح بزرگی؟ دو بیتاں واجہ۔ اصل ایشی کہ ولی وت وترا ہچبر پیش نداریت و ولایت دعویدار نبی۔ وای، اچھا، باز واجہ چرسی مرسی ہم شما مزنیں ولی۔ ایشان دگہ طرفی ولایتی گوں۔ اے ائمۃ الضلال، گمراہی پیش امام۔ یہ کہ ائمۃ الکفر ہم قرآن پاک ءَ گوشتا۔ بلے۔ کفر امام، یعنی ہم امام معنی پیشونک، ہما کہ انسان پیسر بی تو کجام گو کرو رندی گو ہمائی روند گو۔ واجہ عرض کناں شمئے خدمت ءَ کہ ہر انسانے کہ قرآن و حدیث سنگ و شاہیم سرا برابر ایں، ہما مردم ولی ایں۔ وت ہر کہ مطابق قرآن سنت و زندگی ءَ گوازینگ ایں، ہما ولی۔ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آئی ولی ایں۔ جی۔ و آ کہ ولی ایں، گڑا چی؟ آ ہم اے نہیں کہ نوں برو شپ روچ آئی پاداں پکپ، آئی دستاں پچوک، آئی دیما چپ و چوٹ بو، اے ہم نہ۔ آ ولی، ولی پہ وت ولی۔ شریعت ءَ امر بالمعروف و نہی عن المنکر ءِ ڈبہ و ذمہ داری بلے۔ وتی، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ و قرآن و حدیث ءَ تو امت ہر فرد ءِ سپرد ءَ کرتا۔ اشتہ بوت کن یکے پیسر یکے رندا۔ بلے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تمام عالم بوتگن قرآن ءِ و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات ءِ۔ یعنی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ءَ و رند کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ رفاقت اش دیستا، لیکن ما گوشت نہ کنیں کہ صحابہ کرام بے تعلیم بوتگن تو ما وانندہ۔ ما اگہ وانندہ، چہ ہمایانی برکت ءَ و ہمایانی محنت و قربانیانی برکت ءَ۔ یہ دین ہمایاں رسیتا۔ جی۔ ہما واجہانی تہا ما گندیں کہ یک نفرے آیانی امام انت، آ دگہ درا ہمائی پشتا نماز وان۔ ایشی معنی ایش انت کہ ہر چاگردے تہا، ملکے میتگے تہا یک مردمے آ تئی اے معاملاتانی آسانی خاطر پیسرا بی، تاکہ اے اعمال ہر عملی وتی وقت سرا انجام بگی۔ یکے مؤذن بی، وقت فکس انت، متعین انت کہ تو وتی وقت سرا بانگا دا۔ دگہ یکے پیش امام متعین انت کہ وتی وقت سرا نماز وانینی۔ یکے مثلاً پہ درس و تدریس وقت مقرر کرتا کہ تو ہما وقت وتی درس دنت، و دگہ یکے وتی واز و نصیحت کنت، و ہمے پیما درا ہمے عملانی تہا مشغول انت، اے درا ولی انت۔ دگہ نوں معنی اے نہ انت کہ تمامیں برونت و یکے گٹا لوب بنت کہ واجہ مارا چہ پل صراط ءَ بگوازیں کہ تو ولی و ما درا گناہگار و بس تو مارا بس ہے۔ نعوذ باللہ۔ اے پیم بوت نہ کن۔ ولی ءِ نشانی قرآن و سنت ءِ مطابق زندگی گوازینگ ءِ۔ اے مطابق ہر کہ بوت، آ ولی ءِ۔ و اے پیمیں ولایت الحمدللہ ہر مسلمانے رست کن۔ و اے یک قسم شریعت ءِ پائبندی ہے کہ اللہ رب العزت ءَ بلے۔ مارا نصیب کرتا۔ و اے پیمیں ولایت کہ یک خاصیں مردمے بیت کہ مارا چڈائی ترو، اے پیمیں تصور و تاثر چہ دگہ جا لوٹگ مبی باید۔ واجہ خالد، واجہ پشت خط۔ خالد چہ کجا؟ سلام علیکم۔ وعلیکم السلام و رحمت اللہ، واجہ خالد۔ خالد سما۔ ہلو۔ بفرما واجہ۔ سلام۔ عمر لعنت اللہ علیہ۔ عمر لعنت اللہ۔ واجہ نہ لوٹاں کہ قرآن ءِ خبر و سنت ءِ برسے۔ پہ تئی اے وکگاں چہ فرق کن؟ کسی ارا کہ واجہ گوشی کہ ہر ٹیما کہ لٹ بستے مردم بلگی، درد تواری دیرتر روتیں۔ جاہ کہ یہ برنامہ‌یان اثر لگتا آیاں۔ حتماً یہ مسلم۔ و اثر کتا پمی خاطر آ راشنتیں۔ خیریں واجہ۔ آ وتی اصلا مارا رسینا، حقیقتا رسینا۔ آ کسانی کہ آیاں تربیت کتا مارا پیش دارن، کیا چطور تربیت کتا، آیاں تربیت کنوک چونینا۔ واجہ منی دومی جست۔ ہمے ہبر بے حال مکن۔ مرچی ہمے ایران ءِ تہا کہ کلمہ طیبہ وانگ بی، ہم حضرت عمر ءِ برکت ہیں۔ بل واجہ یہ حق ناشناس ہیں۔ نباید ببا۔ نباید ببا، بلے حضرت عمر ءِ برکت الحمدللہ خطہ تیوگیں۔ تیوگیں خطہ چہ آتش و بت پرستی پہ کلمہ اسلام احتفظ۔ بل واجہ تربیت من زینا چی تربیت انچو بچاریں۔ شی چیچو پول خرج کن۔ بدبخت۔ بدبخت پول خرج کنتیں کہ لعنتی را بداتیں۔ پرچہ خارج گریتیں، چی ایران وقت گریتیں، دو سه 44 گران کنتیں، روتیں، چیچو پول خرج کن، چیچکا منتظر بی واجہ پشت خط، ما شما گپاں وقت نکنے۔ اے ہم چارگ لوٹی، سبحان اللہ۔ اللہ رب العزت مارا حکم داتا کہ وتی مالاں خرچ بکنے۔ بلے۔ یہ مال و نہ اوشتی نا۔ اگر اللہ رضا خاطر یک مالے خرچ مبی، اے ہم یک خرچ کنگے۔ بل واجہ او اے خرچ کنگا بچار کہ کسی کہ اسلام ءِ و اللہ ءِ رسول ءِ و اللہ ءِ دین ءِ دشمن ءِ، آ چنکہ خرچ کن۔ ہمائی چکہ وترا اذیت کن۔ کل تئی خط پشت اوشتی انتظار کن تا ہما نوبت و فرصت دیگه۔ واجہ من گوشے گوشتگ کہ یکے ہستیں خالد۔ شما گپا بیتگے، من لوٹتا شما گپا۔ لا حول ولا قوة۔ واجہ گڑا منی آدگہ جستیں کہ آیا ہنچیں عبادت ہستیں کہ عبادت زمانی ببن یا مکانی ببن، مخصوص یک جاہے ببن و ہنچیں عبادت مخصوص یک زمانی ببن، دگہ زمانا درست نیاں یا آدگہ زمانہ اگر درست ببنتیں، بہ آ اہمیت اصلی کمتر بیتیں یا نہ؟ واجہ ہنچیں کلیں چیزانا یعنی محل وقوع ہست۔ بلے۔ کلیں عبادتانا ہنچیں وقت و فرصت ہست۔ چہ نماز ببی ہم مثلاً۔ ہنو مئے ہما عزیزیں براتاں کہ وتی ملک و دمگاں تہ کسی ممکن ہے عشاء نماز ونتا۔ بلے۔ دگہ عشاء نماز ونتا، ای دمانا فجر نماز ونت نہ کن، تاکہ فجر وقت نیات۔ وقت کہ آت گڑا ہما وقت آ عبادت انجام۔ تو ای پیمیں مورد ہستیں، مثلاً حج ہیں، بلے۔ سال تہا یک خاصیں وقتی بیت و یک خاصیں جاہی بیت۔ حج عمل یک حج وقت، ذی الحجہ ماہ۔ یعنی کہ رہیں برا سفر ماہ حج کنیں کائیں۔ ہاں۔ عمرہ ہر وقت بیت۔ زمانی، بلے۔ بلے حج۔ آئی زمان متعین ہیں، آ فقط ذی الحجہ تہا آئی ارکان، فرائض، ہر چی کہ متعلقہ گوں حج شرائط و اراکینانا ادا باں۔ و مکان ہم معلوم ہے۔ واجہ ہمیں سوال ادامہ دے، بلے ہنی تلفونی مارا کئے از قطر؟ واجہ جمشید چہ قطر۔ السلام علیکم واجہ جمشید۔ وعلیکم السلام مولوی صاحب، وشے واجہ؟ الحمدللہ، اللہ شما را سلامت بکن واجہ جمشید۔ واجہ۔ بلے واجہ ملازی ڈاڈ تیار ہے۔ سلامت۔ ما ہم ملازیان جال کی۔ جزاک اللہ۔ جزاک اللہ۔ موفق بی مولوی صاحب۔ واجہ سلام علیکم کنی واجہ مولوی صاحب۔ جی سلامت باتے واجہ۔ بفرمائے واجہ۔ واجہ بے بار گوشی ندروں۔ جی بفرما، من تی خدمت حاضر ہوں واجہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ البتہ گوشی نیست نو، براہ راست۔ تو وش جوڑ تیار ہے۔ ما واجہ از جال کے مردمان از مولا زئی واجہ۔ تو جے مردم ایک ندروں گپان تو گوما جال کیان ورے۔ آ ہبرا بل۔ آ ہبرا بل، ہر دگہ جاہے انشاءاللہ دگہ برے۔ نہ، چکو آپ ہم چی نہ، پتا پش کم کشو نا، چک بم پوشتے مردم ہے، چو زبان کم کی ہوا، ماشاءاللہ۔ علاقہ من آواز ہے گونتے واجہ۔ سلامت باتے واجہ، ما بلوچ و بلوچستان و بلوچی زبان خادم ہیں۔ عمر دراز بدن۔ گوش ما ہور۔ علم تا برکت بدن۔ آمین۔ گوش ما ہور واجہ، گوش ما ہور۔ روشن کرتو اشتا۔ سلامت۔ رب العالمین تمام۔ دگہ واجہ کاری میکی ندروں، خدا شمارا عافیت سلامت بکن۔ گوش ما ہور واجہ، گوش ما ہور واجہ۔ جزاکم اللہ خیر۔ جزاک اللہ خیر۔ خیلی ممنون۔ منتوار واجہ۔ جزاک اللہ۔ سلامت۔ دگہ تماسنی ادامہ بدیں اتاق فرمان۔ واجہ شما گپاتے کہ لہتی ہستیں کہ مکانی ہیں، آ جاگاہ مخصوصی نبند، دگہ جاگاہ نبند۔ مثال شما دا حج۔ جی، حج وقت ہم معلوم۔ بلے۔ و کجا حج کنگ بی، آ جاہ ہم معلوم۔ حتیٰ کہ حج مثلاً ہما اعمالانی تہا کہ عرفہ تہا انجام دے کہ ہما عرفات میدان تہا، نہ دگہ ڈنی انچیں بی بی کہ مردم گوشی من رواں اے کار ہمودا کناں۔ طواف ہیں۔ طواف ہیں۔ گڑا نبی واجہ لہتے مردم روتے مثلاً امام رضا قبر سرا طواف کن، لہتے رو کربلا طواف کن، لہتے غوث قلندر سرا۔ بابا، اے ایوکا امام رضا نہ ہیں، چشیں دگہ ہزار مئے وتی ملک و در و علاقہ ہر جاہ۔ یعنی بدقسمتی ءَ من نزاناں اے بیماری امت ءِ تہا چہ کدین ءَ کپتا، کلیں دنیا ءِ تہا۔ بلے۔ فرض کن انڈونیشیا کجا کپتا؟ بلے۔ ہمودا مئے ایک دوستے گوشی، من شتگوں ہزاراں قسم درگاہ، قبر، من واجہ قبر پرستی۔ یہ گپا مولانا دامونی یک سخنرانی، یک چونڈکے خوردلوکیں حیالا کپتوں۔ خدا رحمت۔ اللہ جنت فردوسا بکنتیں و رحمت بکنتیں انشاءاللہ۔ مولانا دامونی اس وازی توکا گوشی کہ عجیب ہے، لہتی مردم کار کنن شرکی، پدا نام بندن وتارا موحد۔ نی مثال کاری گوشی، چند روچ پیش من رادیو پچ کتگ گوش داشتم، رادیو گوشگن کہ موحدین فلان کشور دور فلان قبر طواف کرد۔ نی مولانا دامونی رحمت اللہ علیہ گوشی، یہ چونی می توحیدی؟ آ موحدان کہ طواف کنے نہ پروشی، غیر اللہ توار جنے نہ پروشی، قبران سجدہ کنے نہ پروشی تے۔ یہ چونی توحیدی شمارا گونے؟ یہ واجہ شما گپاتے کہ عبادت حج یک مثال آورت جی۔ کہ مکان آئیے کعبۃ اللہ ہیں و مکہ حرم ہیں۔ مثلاً عمرہ۔ بلے۔ آ ہم یک اجری داری تو آئی جاہ ہم معلوم ہے، بلے ہر وقت خاصی نیست۔ عمرہ ہے، ہر وقت کہ خدا کسی نصیب کا، بلے جاگہ عمرہ واسطہ ہم ہما مخصوص ہیں۔ مخصوص ہیں۔ ہما مکۃ المکرمہ۔ و ہمے پیما فرض بفرمائے واجہ کہ یعنی حج بود فرض، عمرہ بود نفل۔ بلے۔ فرائضانی تہا ہر چیز گیشتا، ہم پہ مکان و ہم پہ زمان۔ بلے۔ اگر زمانی آئی وقت و زمان گیشینگ بوتا، اگر مکانی آئی ہما جاگہ ہم گیشینگ بوتا۔ بلے نوافل تہا، بازی نفلی گنجائش۔ تہا گنجائش گیشتر ہے۔ بلے۔ فمن شهد منكم الشهر فليصم۔ فليصم۔ رمضان بابت ہے۔ ماہش کہ دیست آئی روچگ دارگ شمئے سرا فرض۔ بلے نفلی روچگ ءَ را حد و حصرے نہیں۔ ہر وقتی خدا کسی را توفیق دم، بگر ما دو سے روچاں خاصیں عیدانی و ایام تشریق، اے چیزانی کہ آیانا اللہ پاکا اختصاصی طورا امتارا گوشتگ کہ شان بل شمیگا۔ باقی دیگہ تمام وقتاں نفلی روچگ مردم داشت کن۔ و فرض نمازانی وقت وتی جاہیں پیما بس ہست برابر ہیں۔ ہیں۔ و نفلی نماز واسطہ ہم وقت و مدتی دیگہ خاص نیست کہ مردم پائبندی بجن۔ و حالانکہ اے پیمیں وقت پیشنہاد کنگ بوتا، پیش دارگ بوتا کہ نفلی نماز اگہ وانت، اے وقت، اے وقت، اے وقت، مثلاً تہجد یا اشراق یا اوابین یا ضحا و چاشت وغیرہ، بازیں دیگہ۔ یہ نفلانی کہ آیاں ہم وقت ہست، یعنی منظور۔ واجہ، عبادت بارہ ما شما باز گپ جا، در مورد انبیاء و اولیاء گپ جنگ بی۔ لہتی مردم گوشنتیں کہ ما یہ انبیاء یا، یہ اولیاء یا، یہ مزن مزنی اماماں، بزرگاں، اللہ کرا مقرباں، ما شان عبادت کنیں۔ و گوشنتیں کہ پرچہ کہ ما شان عبادت کنیں، شان دل چہ ما راضی بی۔ وقتی کہ دل آیانی چہ ما راضی بی، مئے شفاعت کننت۔ و آیانی شفاعت، یعنی آ امامانی، آ بزرگانی، آ پیغمبرانی، ہنچیں مردم بیتگن، تمام زندگی وتی اللہ عبادت واسطہ داشت، داتا۔ و ہچ بر کوشش کتا وت زندگی توکا گناہ نیمگا مروان، بدی نیمگا مروان تے۔ زندگی آیان گا بانے، زندگی پر انچے نیکیں کارا۔ ما نی اشان عبادت کنیں، اشان بندگی کنیں، اشان رندا قیامت روچا مئے شفاعت کنن و سبب بہ مئے نجات۔ یا گوشاں مثلاً گوشنت کہ ما اگر مثلاً ما مستقیم اللہ توار بجنیں، ما گناہ کتا، گناہکاریں مردمیں۔ مثلاً رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشیں کہ یا رسول اللہ، چہ رسول اللہ لوٹیں، رسول اللہ چہ اللہ لوٹیتیں و رسول اللہ دیگہ معصومیں پردے بیتا یا پلان امام بیتا، پلان اولیاء بیتا، اشان وسط کاریں شریں۔ شمئے نظر شان بارے چی؟ اے بابت منا قرآن کریم تہا ہما مشرکین مکہ عقلی دلائل یاد کایاں۔ بل واجہ حجت آیاں کہ آیاں ہستا۔ بل آیاں واجہ بہت سوچ دکتے۔ ما نعبد هؤلاء الا ليقربونا الى الله۔ نہ واجہ، آیاں بلے بہت سوچ دکتے گنا۔ آسنے بیتا، بوتی ڈوکیں بوتی تراشتا، داریں بوتی تراشتا، ہمائی سری سوچ دکتا۔ ادا ایش میں فرمائش مطابقہ من ایک ببخشے البتہ، ہندو یہ گپ یاد کہ گوشی ہندوی و مشرکی، یعنی قبر پرستی۔ ہندو ہم مشرک و کافر ہم، بلے۔ و ہر چیز جدا ہے۔ اللہ اکبر۔ و دیگہ کہ انچیں واجہے کہ مدعیت، شما فرمائش مطابق ہما طبقہ کہ شما پیش دارگا ایتش۔ بلے۔ قبر پرست یا ہندو یا دپ کپتاں، ای ہما قبر پرست ہندو ءَ را گوشت کہ بچار ما مسلمان اے پیم شریں، مئے دین اے پیم شریں، ترا کجا دے دینی ہے؟ ہما ہندو ءَ اشرا گوشت قبر پرست ءَ را، من تو یک وڑیں۔ آئی گو چون؟ گوشی مئے بت چو مک ءَ مک ایر ایں۔ مئے دیما۔ مئے دیما۔ و شمئے بت قبر تہا وپتا، کیزاں باریں قبر تہا ای حال چی ایں؟ ای ہڈ باریں ریزتگاں، سلامتاں، ہستاں نیستاں۔ شما ہما قبر تہا بار گپتگیں ہڈانا، ریزتگینانا، روت ہمانی دیما وتر چنگ و چوٹ کنے۔ و ما ہمے بت چنگ و چوٹ کنے کہ مئے انگہ گندگ بی، مئے دیما ایر ایں ہر چیزے۔ ہمیشہ۔ اے پیمیں گپ دراہ ہمایانی گپانی طرف رواں۔ حقیقت گنہکاراں ہچ پیمیں سیادی نہ کن۔ و حق و حقیقت ہمیش انت کہ اللہ رب العزت ذات گورا گوں اللہ جند ذات مہربانیاں انسان نزدیکی کرت کن، درمیانا دگہ ہچ کسی واسطہ نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت واسطہ ہی اللہ نزدیکی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند نہ، بلے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت اور آئی آورتگیں شریعت کما حقو، یعنی ہنچو کہ بی بی باید رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت ہما پیم زورگ، بلے۔ ای اللہ نزدیک بوگ راہ دریں۔ کہ انسان ہمشی کرو۔ باقی سفارش و شفاعت آ قیامتی چیزے۔ بلے۔ ہمودا گڑا انسان گندی کہ پہ چہ کسے ءَ اللہ وتی رسول ءَ سفارش و شفاعت اجازت ءَ داں، بلے۔ ہمائی کرت کن، الا من ارتضی، بقید قرآن آیت ہست۔ ہر کسی پہ دیم شفاعت ہم بوت نہ کن و ہر کسی شفاعت قبول ہم نبی۔ و اللہ ءِ نزدیکی، اللہ ءِ جند ءِ ذات ءَ، قال ربكم ادعوني استجب لكم۔ منا توار بر بجنے و من شمئے توارا گوش دار۔ و اللہ ہر تمامینانی واسطہ توبہ ءِ دروازگ اللہ رب العزت پچ کرتا۔ اللہ رب العزت وتی دینی معاملاتانی تہ پہ ہچ کسی ءَ ہچ چیزی تکلیف ایر نہ کرتا۔ ای گوشتگی البتہ، وما جعل عليكم في الدين من حرج۔ اللہ پہ وتی دین معاملاتانی حوالے شمئے سرا ہچ پیمیں سکی و تنگی ایر نہ کرتا۔ تنگی و سکی ایر نہ کنگ ءِ معنی ایش کہ ہر حکمے کہ چہ اللہ رب العزت ءِ طرف مارا رستا، ما آرا ادا کرت کنیں۔ و ہما کہ ما آرا بغیر وتی تباہ کنگ ءَ ادا کرت کنیں، ما باید ہمائی کنیں۔ ای قدریں آسانی و بغیر نہ بی۔ اگر ای پہ مردم پچاری ما چنڈے نان کہ وارتے، ہمیں بے تکلیف نہ بی۔ بلے ایشی بابت ہر پیمیں تکلیفی برداشت کنگ ءَ بلے۔ ما تیار ہیں ہر وقت۔ شپ بہ بی، روچ بہ بی، دراجیں پندے و سفرے بہ بی، نزدیکینے بہ بی۔ انو فرض کن امریکہ بگوشی کہ تمامیں ایرانی انا ما وتی ملک ءِ تہا کار روزگار دیں۔ و مثلاً چہ امریکہ ءِ دگہ نزدیکتریں ملکے ہم ایرانیان ہمے صلاح بجن۔ بلے ای بگوشی کہ من شمارا ماہ فرض کن 1 میلیونی تومن دیاں، امریکی بگوشی من شمارا 3 میلیون تومن دیاں۔ گوشی اگر راہ اینچکو دوریں، بلے تومن ہم گیشتر۔ درین ریچ کن ہمودا۔ بلے۔ درین رواں ہما جاہ رونت پسند کن۔ اگر ای بابت انچیں چیزے کہتے ہیں، سکی و تنگ و تکلیفی گوشگ نہ بی۔ چیا کہ اگر مردا وتی زمین ءَ گردینی تو ارے تہا وتی توم ءَ کشی، تنگ ہم بی، گژنگ ہم بی، ژند ہم بی، بلے زانت کہ باندا روچ پدا من پادا پادے سرا ایر کنان و کہدائی کنان۔ بلے۔ چمشان وران، چمشان دیان، چمشان بہا کنان، منی نان و ناروش دوئیں تیار۔ یا رون و موش وقتا ہم مردم کمکی تکلیفی سگی تو برداشت کن، ہامین وقتا مردم کمکی تکلیفی برداشت کن، بلے آ تکلیف ہم سر و چمان قبول کن۔ ہمے پیما اگر دین معاملات انی سرا، دین احکامات انی سرا، دین زورگ سرا، دین دارگ سرا، دین دیما برگ سرا، دین حفاظت سرا اگر تکلیف بی گڑا آئینی اندازہ چی با؟ آئینی گڑا انسان اے بزان کہ دین سرا ثابت قدمی ہم دین حفاظت ہے۔ بلے۔ کسی کہ گوں دین شعائراں وترا اللہ توفیق وترا درکاری تو ڈنا گردی در جگندن دے کہ اے درسات میں مات و گہار و میں کس و عزیزانی دیما اے دورہ کہ ہر کا وتی پوچاں کمتر کنان نو یک مات و گہارے الحمدللہ مکمل وترا شریعت پردہ تہا وترا مانی پوشتا و درکیں ظاہر بلاہیں جہادے کنگا ہے۔ و آئی عمل اللہ طرفا اللہ رحمتانی کشوکیں عمل۔ بلے شرط ہمشن کہ دائرہ تہا بی، لہتے ہستاں بدقسمتی ءَ پردہ ہم کناں و بے پردگی ہم کناں۔ پردہ چو تنگ و ترشپیں بلے۔ کہ کاسیات و عاریات ہم ممیلات و پدا جننت یک انچیں لا حول ولا قوت، یک انچیں عطرے کہ کیلومتری فاصلہ ہے، آئی بو مردمانی چو مکنے۔ ایدا او نیکیں برباد با۔ یک انچیں پیمی کہ دین حکم و تقاضا پورا ببائے کہ خدای رحمت آئی۔ تو اللہ پاک ءَ اے کل معاملہ آسان کرتگ و ہما آسانی کہ اللہ رب العزت ءَ مارا نصیب کرتگ، اے چاریں روچاں انسان ہما مطابقہ کوشش بکن۔ اے وقت ہم روان تو اے پرائی یک خیر دنیا ہم پشت کپی، پرائی یک خیر آخرت ہم پشت۔ باز، باز واجہ منتواریں۔ من یک قصہ خاطرے خیال کپتوں۔ پاکستان تہا ما یک جاہے رپتیں و قبرے کرا یکے نشتگ ات، ہمودان قبر سرا ات، منتظر ات، ہر کس آتک، ما رپتیں سلام علیک و کمکے دینی گپ جاہی گونا۔ پدا گو خیر ہے، ما روگا ہیں، گڑا دعا کن۔ گوشی، دعا یہ ہے، سویا ہوا ہے۔ یہ واجکار قبر توکا کپتا، یہ وت دعا ہے، ہمشی کرا گوشی دعا کنے۔ ہمشی یک پیسرا وقتی کہ ما کلا گپ جا، گوشی، ادان درو مسلمان ہیں، چی ادان آتکے کہ شما برے ہندوستان مردم مسلمان کنی۔ شما آتکے کہ دعوت واسطہ، منا چی دعوت ہے؟ بلے ما گوشیں کہ شر ہیں، خیر ہیں، گڑا وش ہیں، میں واسطہ دعا کن۔ گوشی دعا ہیں، وپتا۔ قبر۔ ہاں، مسیت بغل آیا ہم، مسیت بغل آیا یہ قبر، یہ مرد نماز ہچ نیات مسیت تو۔ باز باز واجہ پدا ہم چہ شما منتواری کنیں، وقت مئے آخرا رستا۔ چہ شما گندوکانی کہ مئے برنامہ مراگشو چارت و حوصلہ و کو اینچکا صبر و کوت و نشت و چارت، چہ شما ہم قدردانی و تشکر کنیں۔ انشاءاللہ تا دگہ برنامہ مراگش شما را بہ اللہ سپاریں۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔